سلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ ڈاڈے وش ئے؟ ڈاڈے۔ الحمدللہ۔ اجے شما چے کنگے دا؟ ما نگنے پچگے، پرانی۔ پرانی چے مدل اڈ بی؟ اچ پتہ نہیں کنے شیطان نے۔ پتہ نہیں کنے شے آس روک کتا نا۔ ہاں۔ شے ترا چو سر چیر کنے، پٹنی چو عید مادمی کنے، ریکن تو شے دور دے، ہاں، پھر دے نہیں، بس پچی۔ او یعنی دگہ آئی کہ آکن توکا کو چنچو ٹائم لگی دانکہ مثلاً پچی؟ مگر آسی کنان تو چارا ٹائم آنا۔ ہاں۔ پر نندا ادا لوگا۔ ہاں۔ ٹائم آ چارا 25 منٹ، 26، انچے نیم ساعت، 25 چو تیار بی۔ کلن دگہ یا رندے پچی دگہ کشگ لوٹی یا نا؟ لیٹے نو کانی، انچو اکثر چے کنان داں، ہمچو منٹ، 25 منٹ آ۔ پچی کائیں ادا چستی کنن، برن چندن تمیز کنن۔ دگہ ہاکی نہ لیکن چو ہاکان توکا شما دور دیتی؟ انہ، ہاکی کجا لیکن گرما گرم۔ نما کباب بی۔ ہو۔ ہاں، شی تو چونڈے ور نا۔ بلے۔ چونڈے ور دا، ترا بیگا شدا داری۔ اچھا، انشاءاللہ مرشب ما ہم شما مہمان چاریں تو اڈی کما ورنی۔ ہاں۔ انچیں نگنی بیت بچاری رندا۔ انشاءاللہ۔ تو نوارتا زانت چے؟ نہ، ما اش کتا بلے وارتا نہ۔ اش کتا پرانی، ہاں؟ ہاں۔ تو زانا پیسرا کجا بیتگے؟ ما ہمیں شہران توکا ایں، تو زانا اودا نانوائی ہیں، دیشی کسا نہیں۔ ہاں، شو مسافری نہ کتا؟ نہ، میں اولی رندیں چو باغان توکا مثلاً چو جنگلاں پیدا گئے۔ دیگہ ما شہر نہ کتا۔ او، اشتر کشان گون نہ بیتگے، پسان نہ بیتگے؟ نہ، نہ، چوشیں ما نہ بیتگے۔ شما وجہ سیٹی چوک بیتگے، شما شہران توکا بیتگے؟ او، تو زانے۔ او۔ او، تو استاد گڑا پیسرا ساربانی بیتگے، چوشیں کارا بلدے چطور کہیں؟ ما واجہ اشتر کشی گون بیتگے، اوں بری بری۔ بلے۔ پسان بیتگے۔ ابھی ہاں۔ ہچ گون تا ہاٹ وانڈو بیتگے نا۔ وانڈو مطلب چی؟ یعنی پس زورتگاں شتگاں ہما جاگہ کہ کاما بیتا، آبادی ہاں، بیتا۔ ہما بار چارنی اشتگاں وانڈو دی چوک جنیں گون نہ بیتا نا، وانڈو بیتگے۔ ہاں۔ چنچو ما تقریباً ہما گو داشتا؟ ما بار چارنی کا دو دو ماہ داشتا۔ دو دو ماہ پدا اتکگے ملکا؟ پدا اتکگے ملکا داں کہ اے ٹائم اچ مال تر شتگے نا۔ ہاں۔ شتگیں داں گرما آئیگا بیت، چو لیوار شروع بیت، نی ما اتکگیں۔ چنچو مسیرے شما شتگے تقریباً دیر وتی ملک ء ہلکا چہ؟ ما وتی ملک ء چہ انچیں وقتے ما شتگیں کہ مردمی پیادگ۔ ہاں۔ بی بی صوبہ داں بیگاہ پیادگ برسی ہما منزل ء۔ ہاں۔ ما ہمچکا شتگیں۔ پیادہ رو یعنی صوبہ چہ بگر داں کہ اسورا بیگاہ مغرب۔ اسورا۔ ہمینچکا ما شتگیں مال چارنگا وانڈو بیتگیں، ہاں۔ دو دو ماہ ما گو داشتا۔ ہاں۔ انچیں وقت، انچیں سالاں ما مردمے دو روچا رو پیادگا، ہاں۔ انچیں ما ملکا شتگیں۔ یعنی انچو کہ زر آباد آتکگیں نا۔ اودا گڑا چتو بغیر برگا، بغیر چیا، شما چتو زندگی کنتا؟ ما زندگی میں آس سرا کتا۔ آسے سرا۔ او آس سرا کتا، نگن پکا، چاہ گرستا۔ ہما قدیمی حساب۔ بہترا برگا گمان پا کور۔ گپ دیوان بھی آسے روک کنے نندے تا ہمودا۔ ہاو۔ شاعریاں بھی شم بیچے ہے نا؟ بلے۔ ساز و سرود۔ چوشے ہم بیتا میں گورا۔ ساز سرود، شاعر بیتگاں تو۔ چو وانڈو بیتگاں نا۔ ہاں۔ یکے مالداری آدما یا مالداری ایدما۔ ہاں، واجہ نگنا پکا۔ چاٹ گڑا پنیر جتا وارتا، شپان یک جاہ بیتگیں تو محفل بیتا، ہاں۔ بلے۔ پدا گرماگ بیتا، پدا ما یک جاہ درو ہور بیتگیں، میش چتگاں۔ اے میشانی مید ہما پوٹ چتگاں۔ پوٹ چتگاں، ہو درو اشار کتا نا۔ ہاں۔ ہور بیتگیں۔ ما میش چتگاں شپا ماہکانی۔ بلے۔ او انی ما بارگے لائنٹے دیما نگندی میشا بور۔ ماہکانی ماہ 14 بیتا میش چتگاں۔ ہاں، ٹھیک۔ خیر استاد تو آڈری بکن، ما منتظریں چاریں۔ چار، ہمیں ما۔ نہیں تو ہاں۔ نا۔ ما شہیدا با نگرا پچے با۔ پہ بلوچی۔ بلے انچو دو سکن ہمے دابے نا۔ رسگا بار نہ دے۔ دو سکن کم و دیمی کم ہوشی نی جن۔ اے اشکراں سرا دے یا اول ہاکی سرا دے؟ نہ، نہ، ہاکی سرا دے، اشکراں گڑا شر بی، سیاہ سیاہ بی۔ سوچی؟ ہاں۔ اشکراں چو کشاں۔ چو کشاں، اول سرا چدا چو شوشا لٹوا شروع کنانی۔ آنگے؟ کرا چو، گرانی چو، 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 چو۔ ادا چو، چو بار دیانی کنا۔ اچھا، دیما، دیما۔ چو، چو کر کے بار داتا۔ ای گونگو چوشی کنا۔ یا کندے اسپیتا؟ ہاں۔ اسپیت یک سا گرم نہیں، سیاہیں گرم۔ را کہ گرم یعنی وہ سیاہ تر۔ آو سیاہ تر، اشی جا۔ انی پچی۔ یرا 20 منٹ مزاری۔ واجہ ایشی تعریف دا پرانا سوچی۔ نہ سوچی؟ نہ، انشاءاللہ شام کو۔ تنک تنک سری دے۔ وش وانڈو انچیں نگن پچے مردم نا۔ اے نگن چی نانوائی وش۔ نانوائی بہتر مردم پیٹے تا۔ اچھی شہرا نشتا ہو، اگاں بارگ بروتے نگی چارگا ہیں۔ بارگ برو قدرتی او دکس، حتی نگن پچگا نزانا۔ مگر شما نزانتا نگن مگن پچگا۔ نہ، مئے زندگی گوں نانوائی ہم گوستہ، دگہ نانوائی ما بی دگہ۔ گڑا مجبور آں، دگہ برنج چیزے اڈ کناں وراں۔ او۔ ہاں۔ برنج۔ شپ روچ ورگ نہ۔ برنج ہما ہیں۔ روچ لاتا۔ چو چش کنے۔ چش کنے، چا چو چار چہ تنکے نہ، نہ۔ چو چارگ لوٹی۔ گڑا کمو تنکے نہ۔ برابر بی۔ اے اشکر اپنا اشاں۔ بلے۔ اشاں پدا چوشی کمر دا۔ اشکرانی آخر ہاک کے سرا دنی، اشکر سرا دیگ لوٹا۔ اشکر سرا دیگ بیتی، ہاک سرد مبانا۔ اے ہاکن پدا گرمی داراں۔ نی گوم گوم پچی دم ہوا۔ پدا رندا پچی نی، ہاں۔ ترا پدا پیش دارانی۔ بلے انگا ہاک مئے کمو اسپیتی ہاک ریک سک نہیں۔ اور یہ سیاہ ریکیا۔ بستگی بہ زمین ریکاں ہستیں ہاک ہاں، ہاں، بھی ہاں۔ یا۔ تو انچو اسپیت بیتگا نا، زرد، زرد بیتگا۔ ہاک مئے کمو انگا ہوارے۔ اور سب سوچے سکاں گندے گوشی۔ ہو۔ ہما شہر کورانی سر سوچے سکاں چی مئے گتی واب جائے تا۔ یکی گوش شہرا اور بلکہ تو اشکتا۔ ما چوشیں نہ اشکتا، سبزل و ہمے قدیمی اشکتا، بلے ان کمالان اور چوشیں شعر گیشتر ما اش نہ کتا۔ اے لکی تو شعر تو نہ اشکتا؟ نہ۔ مرچی تو جنا دیانی؟ ہاں، خیر بی انشاءاللہ، کہ وہدے کہ دیوان بیت۔ نیکیاں۔ آ برزی آثاری سرزیاں کورانی سیاہ سوچیں سکاں۔ ہاں۔ وتی واجہ تا۔ آ پر پیٹے نیمپاچے نگن گوشی منی گوڈا ایتا، منی کولوا ایتا نا۔ کی بوشگیں، گوشا یاد کن۔ ہر بار نشتگیں چشمے ما تو ہور واسطہ۔ ہمیش یہ نہ چاہیے آسے۔ یعنی 20، 25 منٹ صبر بکنے دانکہ آمادہ بی۔ آمادہ بی۔ 20 منٹ پورا نگن تنک کے نا۔ اچھی قرآنی داری، اچھی نگن زند بی کمو نیم ساعت جا۔ یہ تنک کے، یہ 20 منٹ نداری، چاران داری۔ جلدی کسی انگا اشکر تیز۔ کہیری دارن۔ او کہیر دارے حرارت گیشتر انت، سجیں دارے۔ نی بریں 20 منٹ چاریں، اکرے کائیں۔ ہاں، بریں انشاءاللہ، رہیں چاریں 20 منٹ۔